1 تىرىليون يىلدىن كېيىنكى ئالەمدە قانداق ئۆزگىرىشلەر يۈز بېرىدۇ؟ ئىنسانىيەت مەدەنىيىتى يەنە داۋاملىشالامدۇ يوق؟ 100 مىليون يىلدىن كېيىن ئالەمنىڭ چوڭقۇر يېرىدىن كەلگەن كىچىك سەييارە يەر شارىغا سوقۇلىدۇ ھەمدە يەر شارىنىڭ گېئولوگىيەلىك قۇرۇلمىسىنى بۇزغۇنچىلىققا ئۇچرىتىپ، دەرىجىدىن تاشقىرى يانارتاغ پارتلىشىنى كەلتۈرۈپ چىقىرىدۇ. يەر پوستىنىڭ ئۈزلۈكسىز ھەرىكىتى ئاستىدا يېپيېڭى قۇرۇقلۇق شەكىللىنىدۇ. 1 مىليارد يىلدىن كېيىن قۇياشنىڭ يورۇقلۇق دەرىجىسى 10 پىرسەنت ئۆرلەيدۇ، يەر يۈزى تېمپېراتۇرىسى 50 سېلسىيە گرادۇسقا يېتىدۇ. ئۆسۈملۈكلەرنى ئۆز ئىچىگە ئالغان كۆپلىگەن ھاياتلىقلار ئارقا-ئارقىدىن ھالاك بولىدۇ، دېڭىز ئوكيانلار ئاستا-ئاستا پارغا ئايلىنىدۇ. ئاتموسفېرا سۇ ھورىغا تولىدۇ ۋە كۈچلۈك پارنىك ئېففېكتى ھاسىل قىلىدۇ. شۇنىڭدىن باشلاپ يەر شارى يەنە ياشاشقا ماس كېلىدىغان بىر پلانېت بولماي قالىدۇ. 3 مىليارد 800 مىليون يىلدىن كېيىن سامان يول سىستېمىسى بىلەن سۇمبۇلە يۇلتۇز تۈركۈمى ئۆزئارا سوقۇلىدۇ ۋە يېپيېڭى بىر ئېلىپىسىمان يۇلتۇز سىستېمىسى شەكىللىنىدۇ. ھازىر ئۇ سامان يول سىستېمىسىغا تەخمىنەن 2 مىليون 500 مىڭ يورۇقلۇق يىلى يىراقلىقتا بولۇپ، سېكۇنتىغا 300 كىلومېتىرلىق سائەتلىك سۈرئەتتە بىزگە يېقىنلىشىۋاتىدۇ. 5 مىليارد يىلدىن كېيىن قۇياش ئۇنىڭ ئۆمرىنىڭ قېرىلىق باسقۇچىغا قەدەم قويىدۇ. ئۇنىڭ ھەجمى شىددەت بىلەن بۈگۈنكىدىن 200 ھەسسە چوڭىيىدۇ. قۇياش سىستېمىسىدىكى بارلىق پلانېت ۋە ھەمراھ يۇلتۇزلار قۇياش تەرىپىدىن ئاستا-ئاستا يۇتۇۋېلىنىدۇ. 12 مىليارد يىلدىن كېيىن قۇياش سىستېمىسىدا غايەت زور ئۆزگىرىش يۈز بېرىدۇ. ئىلگىرىكى سەككىز چوڭ پلانېت ئاللىقاچان يوقىلىدۇ. قۇياش بولسا ئەڭ ئاخىرقى قالدۇق نۇرىنى تارقىتىدىغان بىر دانە ئۆچكەن يۇلتۇزغا ئايلىنىدۇ. ۋاقىتنىڭ ئېقىشىغا ئەگىشىپ، ئۇمۇ سوغۇق ئالەمدە ئاستا-ئاستا يوقىلىدۇ. ئالەم كېڭىيىشىنىڭ تەسىرىگە ئۇچرىغانلىقتىن، لانىيەكەيا ئادەتتىن تاشقىرى يۇلتۇزلار سىستېمىسى توپى بارا-بارا ئاجراشقا باشلايدۇ. بۇ يۇلتۇز سىستېمىسى توپىنىڭ دىئامېتىرى 2 مىليارد يورۇقلۇق يىلىغا يېتىدىغان بولۇپ، نەچچە يۈز كىچىك تىپتىكى يۇلتۇزلار توپى ۋە يۇلتۇزلار سىستېمىسى توپىدىن تەشكىل تاپقان. لېكىن قاراڭغۇ ئېنېرگىيەنىڭ تەسىرىدە بۇ ئىشلارنىڭ يۈز بېرىشى ئىنتايىن ئاستا بولىدۇ. 1 تىرىليون يىلدىن كېيىن سامان يول سىستېمىسىنى ئۆز ئىچىگە ئالغان ھازىر مەۋجۇت بولغان بارلىق يۇلتۇز سىستېمىسى ئارقا-ئارقىدىن ھالاكەتكە يۈزلىنىدۇ. ئالەمدە ئۈزلۈكسىز ھالدا ئاجىز يورۇقلۇق داغلىرى چاقنايدۇ. بۇ بولسا ئۆچكەن يۇلتۇز تارقاتقان ئەڭ ئاخىرقى يورۇقلۇق. لېكىن تەلەيسىز بولغىنى، بۇ تۈركۈم يۇلتۇزلار ھالاك بولغاندىن كېيىن، ئالەمدە يەنە يېڭى تۇرغۇن يۇلتۇز شەكىللەندۈرىدىغان گاز بۇلۇتى مەۋجۇت بولماسلىقى مۇمكىن. 2 تىرىليون يىلدىن كېيىن قاراڭغۇ ئېنېرگىيەنىڭ تەسىرىدە ئالەمنىڭ كېڭىيىش سۈرئىتى بارغانچە تېزلىشىدۇ. بۇ ۋاقىتتا ئالەمنىڭ چوڭ-كىچىكلىكى ئىنسانلار ئۆلچەشكە ئامالسىز دەرىجىگە يېتىدۇ. تۇرغۇن يۇلتۇزنىڭ ئۈزلۈكسىز ھالاك بولۇشى سەۋەبىدىن ئۇلارنىڭ ئېنېرگىيەسىگە تايىنىپ ياشايدىغان نۇرغۇن يۇقىرى دەرىجىلىك مەدەنىيەتلەرمۇ ئارقا-ئارقىدىن يوقىلىشقا باشلايدۇ. 20 تىرىليون يىلدىن كېيىن ھەتتا سامان يول سىستېمىسىدىكى ھاياتلىق دەۋرى ئەڭ ئۇزۇن تۇرغۇن يۇلتۇزمۇ ئۆلۈمگە يۈزلىنىشتىن قۇتۇلالمايدۇ. پۈتۈن ئالەمدە ئۆچكەن يۇلتۇز قالدۇقى ۋە قارا ئۆڭكۈردىن باشقا يەنە ھېچ نەرسە قالمايدۇ. 100 تىرىليون يىلدىن كېيىن قارا ئۆڭكۈر ئەڭ ئاخىرقى بىر تۇرغۇن يۇلتۇزنىڭ قالدۇقىنى يۇتۇۋەتكەندىن كېيىن، ئالەم بىر پارچە قاراڭغۇلۇققا ئايلىنىدۇ. ھېچقانداق يورۇقلۇق مەۋجۇت بولمايدۇ. شۇنىڭ بىلەن ئالەمنىڭ تۇنجى دەۋرى تۇرغۇن يۇلتۇزلار ئېراسىمۇ ئاخىرلىشىدۇ. ئەنگلىيەلىك داڭلىق فىزىكا ئالىمى خاۋكىڭ قارا ئۆڭكۈر مەڭگۈ مەۋجۇت بولالمايدۇ، بەلكى ئۇ بىر خىل خاۋكىڭ رادىياتسىيەسى ناملىق ئالاھىدە رادىياتسىيە ئېففېكتى ئىشلەپچىقىرىدۇ، دەپ قارايدۇ. بۇ خىل رادىياتسىيە بىر قىسىم قارا ئۆڭكۈرنىڭ ماسسىسىنى خورىتىپ، قارا ئۆڭكۈرنىڭ ئاستا-ئاستا پارغا ئايلىنىشىنى كەلتۈرۈپ چىقىرىدۇ. تەخمىنەن 10نىڭ 100-دەرىجىسى يىلدىن كېيىن ئالەمدىكى بارلىق قارا ئۆڭكۈرلەرمۇ پۈتۈنلەي يوقىلىدۇ. ئەڭ ئاخىرىدا ئالەم پۈتۈنلەي بىر قۇرۇق پۈچەككە ئايلىنىدۇ، قېلىپ قالغىنى پەقەت مەلۇم بوشلۇقتىكى ئېنېرگىيە. بارلىق نەرسىلەر ئوخشاش تېمپېراتۇرىغا يېتىدۇ. ئالەمگە مۇناسىۋەتلىك ھېكايىمۇ شۇنىڭ بىلەن ئاياغلىشىدۇ. بىز دائىم ئالەمنىڭ ئاخىرلىشىشى بىزدىن ئىنتايىن يىراق دەپ ئويلايمىز. لېكىن ئەمەلىيەتتە ئىنسانلار ئاللىقاچان كۆزىتىش ئارقىلىق بايقىدىكى، ھەرقانداق نەرسىنىڭ ئاپىرىدە بولىدىغان ۋە ھالاك بولىدىغان جەريانى بولىدۇ. پەن-تېخنىكا تەرەققىي قىلمىغان قەدىمدە كىشىلەر ھامان كۈن، ئاي، يۇلتۇزلار مەڭگۈلۈك دەپ ئويلايتتى. لېكىن بىز ھازىر بىلدۇقكى، ئالەمدىكى بارلىق نەرسە ئاخىرىدا ھالاكەتكە يۈزلىنىدۇ. بۇلارنىڭ ھەممىسى پەقەتلا ۋاقىت مەسىلىسى، خالاس. بىز تاللاشقا ئامالسىز، ئوخشاشلا ئۆزگەرتىشكىمۇ ئامالسىز. ھەممىمىز ئەڭ ئاخىرىدا يەنە ئالەمدىن ئۆتىمىز. ئىلگىرىكىلەرگە ئوخشاش، بىز ئەزەلدىن مەۋجۇت بولۇپ باقمىغان كەبى.